Okay, ich guck. Oh, ich bin schon rumgebaut, wo nicht ist. Da nicht, da nicht hier. So kann ich gucken. Kann ich da nicht lassen, das sehe ich. Red ist hier. No. Nomada. Nee, du warst das dann, ja? Das ist ein bisschen. هدي هكا كي ترد شلون سيتو كمان يا ولد سيكناك من سيتو جورو بس راست اي نو بس انا منك شو بس سيتو جورو سيتو جورو هدي هدي اللي جايه نوماد ايش اللي جايه هات ايش نوماد البوزويا نايكو شي ذا والله بس عادي اوي ترد هولويا راس اوكوجي لا هي دي ايه